أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه عدد ما أحاط به علمك وخط به قلمك وأحصاه كتابك، وارض اللهم عن ساداتنا أبي بكر وعمر وعثمان وعلي وعن الصحابة أجمعين وعن التابعين وتابعيهم بإحسان إلى يوم الدين، أما بعد. ئۆتكەنكى دەرسنىڭ داۋامى. ولقد جرت على ألسنة السلف الصالح. سەلەف سالىھ دېگىنىمىز شۇ ساھابە ۋە تابىئىن ۋە تابىئىنلارنىڭ تابىئى ياشىغان دەۋرنى سەلەف سالىھ دەيمىز. ياكى ساھابە ۋە تابىئىنلار دەۋرىنى سەلەف سالىھ دەيمىز. سەلەف سالىھلارنىڭ تىللىرىدا زۇھدىنى تەرىپلەشتە ناھايىتى كۆزگە كۆرۈنگەن ئالاھىدە سۆزلەر دېيىلگەن دەيدۇ. نەۋابىغ دېگەن، نەبەغە دېگەن كۆزگە كۆرۈندى. مەسىلەن، بىر ئالىم شۇنداق بىر يېتىشىپ چىقسا، بۇنى نابىغە دەيمىز. في الزهد وتحديد حقيقته وأصوله. ئۇنىڭ ھەقىقىتىنى بېكىتىش، نەدىن نەگىچە بۇ زۇھد دېگەن. وأصوله، بۇنىڭ ئاساسلىرى، ئۇلى، نەدىن نەگىچە بۇنى بېكىتىشتە شۇنداق ئېسىل بىر سۆزلەر دېيىلىپ ئۆتكەن. فقال وهب بن ورد، ۋەھب ئەمەس، ۋۇھەيب. ۋۇھەيب ئىبن ۋەرد: الزهد في الدنيا ألا تأسى على ما فات منها. دۇنيادا زاھىد بولۇش دېگەن، ئاي، دۇنيادىن ئېرىشەلمەي قولدىن كېتىپ قالغان نەرسىگە قايغۇرماسلىق، ھەسرەتلەنمەسلىك دەيدۇ. لكي لا تأسوا على ما فاتكم ولا تفرحوا بما آتاكم. ئاشۇ ئايەتنىڭ مەزمۇنى شۇ. ھەزرىتى ئەلىمۇ مۇشۇنداق تەرىپلىگەن. زۇھد دېگەن، ألا تأسى على ما فات ولا تفرح بما آتاك. ألا تأسى على ما فات منها، يەنى من الدنيا دېمەكچى. تەئسە، يەنى أسي يأسى دىن كەلگەن. وكيف آسى على قوم كافرين. ولا تفرح، مەدەمدۇ ولا تفرح، ولا تفرح بولۇشى كېرەك. ولا تفرح بما آتاك منها. ئەللا دېگەندىكەن، ولا تفرح بما آتاك منها. ئاللا بەرگەن نەرسە بىلەن كۆرەڭلەپ كەتمەسلىكىڭ. فەرىھە دېگەننى بىز ئۆتكەنكى ئايەتتە كۆرەڭلەپ كېتىش، سەكرەپ كېتىش، چوڭچىلىق قىلىش دېگەن مەنىسى بار، تەكەببۇرلۇق. بۇ بۇيرۇق، ماۋۇ خىتاب، ھە؟ نەھى دەيلى. ماۋۇ بۇ يەردە ألا تأسى دېگەندىكىن بۇ يەردە نەھى ئەمەس ماۋۇ. نافىيە. لا نافىيە. ولا تفرح، ۋاۋ مۇشۇ يەردە ئاتف. ئاتف بولغاندىكىن شۇنىڭغا ئوخشاش بولىدۇ. ولا تفرح بما آتاك منها. دېمەك، بۇمۇ بىر زۇھدىنىڭ تەرىپى مانا. وقال سفيان الثوري، سۇفيان سەۋرىمۇ شۇ ئىمام ئەھمەدنىڭ زامانىدىكى ھەدىسشۇناس ئالىملارنىڭ، پەقىھلەرنىڭ بىرسى. الزهد في الدنيا قصر الأمل. دۇنيادا زاھىد بولۇش دېگەن ئۈمىدنىڭ ناھايىتى قىسقا بولۇشى دەيدۇ. قەسرۇل ئەمەل دېگەن دۇنيادا ئەمدى مەن ئەتە-ئۆگۈن ئۆلۈپ كېتىمەن، ھاياتىم ئاخىرلىشىپ قېلىشى مۇمكىن دەپ مۇشۇنداق ئويلاش. مۇنداق ئۇزۇن ياشايمەن دەپ مۇنداق ئۈمىد قىلماسلىق. ليس بأكل الغليظ. قاتتىق قۇرۇق نەرسىلەرنى يېيىش بىلەن ئەمەس. بىز ناھايىتى ئاددىي تاماقلارنى، قاتتىق قۇرۇق نەرسىلەرنى يەپ ئۆزىنى قىيناش دېگەندەك مەزمۇن ئەمەس دەيدۇ. ناننىڭمۇ تازا قېتىپ قالغان، كۆكىرىپ قالغان، مۇشۇنداقلارنى يەپ، مەسىلەن، ھېچقانداق ناز-نېمەتنى پەقەت ئىستېمال قىلماي، گۆش يېمەيدىغانلار بارغۇ، مەسىلەن. ئاشۇنداق قىلىش ئەمەس دەيدۇ. بۇ سەلەف سالىھلىدىن كەلگەن زاھىدلىق، بۇنىڭ ھەقىقىتى مۇشۇنداق ئېسىلتى. يەنى سەن ھەممە ئىشتا ئاخىرەتنى كۆزلەيسەن. دۇنيادا ناز-نېمەت بىر نەرسە بولسىمۇ، ئۇنىڭغا بېرىلىپ كەتمەي، باي بولساڭ مەيلى، بەزى ناز-نېمەتتىن ھۇزۇرلانساڭ مەيلى، ئېسىل تاماقلىنىپ، ئېسىل كىيىمنى كىيىپ يۈرسەڭ مەيلى، لېكىن سېنىڭ پۈتۈن دىققىتىڭ ئاخىرەت بولسۇن دېگەنتى. كېيىن بۇ شەكىلۋازلىق نېمىسىگە يۆتكىلىپ، زۇھد دېگەن. ئاندا شۇ يۇڭ قىرىقىدىن بىزنى، توندىن بىزنى كىيىۋالسا، ئۇنى پەقەت سانماي، نەچچە يىل كىيىپ، ئۆزىنى تاشلىۋېتىپ، تازىلىقمۇ قىلماي، قەلەندەر بولاپ، ئاشىق قەلەندەردەك. ئاشۇنداق بولاپ، ئاندىن تاماق يېسىمۇ ئۇنداق قاتتىق قۇرۇق نەرسە يەيدىغان، مۇنداق بولاپ، شەكلى نېمىگە ئۆزگىرىپ كەتكەن، شەكلى تەسەۋۋۇپ، دەرۋىشلىككە ئۆزگىرىپ كەتكەن. ئەمدى ھەقىقىتىدە ئۇنداق ئەمەس. يا مەھرۇم بولۇش باشقا. يەنى سىلەر شۇنى خالاپ، ئاشۇنداق ياشاش باشقا. پۇل تاپالمىغانلىقتىن مەجبۇر مەھرۇم بولاش ئۇ باشقا. لېكىن سىلى شۇنداق قوللىرىغا نەچچە مىليون چىقىپ قالسىمۇ، شۇنىڭغىچە تاقىتى بىلەن ئاددىي ساددا ياشىيالىسىلا، ئۇندىن ماۋۇ زۆھد دېگەن. بولمىسا پەقىر ئادەمنىڭ ھەممىسى زاھىد بولۇپ، شۇ زاھىدلار مەرتىۋىسىگە يېتىپ قالاتتى. شۇ پەقىر ئادەمنىڭ قولىدا بار نەرسىنى ئۆزلەر قىلالىسا، شۇنى زاھىد بولىدۇ. مەسىلەن، پەقىر بولۇپ، يەنى ئاخىرەتنى كۆزلەپ، دۇنياغا پەرۋا قىلماي بۇنداق ياشىسا، زاھىد بولدى. لېكىن بۇ پەقىرنىڭ پۈتۈن دىققىتى مۇشۇ بىر 100 مىڭ كوي پۇل تاپسام، شۇنىڭغا ئېرىشسەم، قانداق بىر شەكىلدە ئېرىشسەم دەپ پۈتۈن دىققىتى شۇ بىلەن. يا ئېسىلرەك بىر ئۆيدە ئولتۇرسام دەيدىغان بولسا، ئۇ زاھىد بولالمايدۇ. يەنى ئاخىرەتنى كۆزلىيەلمىگەندىكىن. ولا بلبس العباء. ئەبا دېگەنمۇ مۇنداق يەڭسىز تون. ئەرەبلەر كىيىۋالىدىغۇ. بۇلار يېڭى يوق، پۇشتا ئاتىۋالىدىغان يەكتەك. يېڭى يوق يەكتەكلەر. بۇنى بۇرۇنقى شۇ تەسەۋۋۇپنى، زۇھدىنى داۋا قىلغانلار ئاشۇنى كىيىۋېلىپلا، باشقا كىيىم كىيمەي، شۇ ئەۋرىتىنى يۆگىسىلا مۇنداق نېمە قىلىپ يۈرەتتى. ئۆزىنى ئۇنداق زاھىد كۆرسىتەتتى. دېمەك، بۇ سۇفيان سەۋرى دەپتۇ، دۇنيادا ئۇزۇن ياشايمەن دەپ ئۈمىد قىلماي، ئاخىرەتكە كېتىمەنغۇ دېگەن تەرىقىدە ئىش تۇتساڭ، زاھىد بولىسەن. ئۇنداق شەكلىي ئىش ئەمەس بۇ دېمەكچى. وقال أبو سليمان الداراني: الزهد ترك ما أشغلك عن الله عز وجل. ماۋۇ ناھايىتى پەيزى تەرىپلەپتۇ. بۇمۇ سەلەفلەردىن. زۇھد دېگەن، زاھىدلىق دېگەن سېنى ئاللا تائالادىن مەشغۇل قىلىپ قويىدىغان ھەر قانداق نەرسىنى تاشلىشىڭ. دېمەك، مانا لۇغەت مەنىسى تەرەكە دېگەن مەنە بارتىغۇ؟ تەرك دەپ. بىرىنچى تەرىپتە سۇفيان سەۋرىنىڭكىدە الزهد في الدنيا قصر الأمل دېگەندە قىللە دېگەن مەنىسىدە تەرىپلەنگەن. وقال الفضيل بن عياض، ھەممەيلەن تونۇيسىلەر فۇدايىل ئىبن ئىيادنى. بۇمۇ ئەمدى زاھىدلارنىڭ پېشۋاسى. أصل الزهد الرضا عن الله تعالى. زۇھدنىڭ ئەسلى تېگى، يىلتىزى ئاللا تائالادىن رازى بولاش. باي بولساڭمۇ رازى بولاش، كەمبەغەل بولساڭمۇ رازى، ساق بولساڭمۇ رازى بولاش، ئاغرىپ قالساڭمۇ رازى بولاش دېگەن. دەرد ئېيتماسلىق، ۋايجان، ۋاي ياي، ئاللا كاللا، مەن مۇنداق كۈنگە قالدىم دەپ شىكايەت قىلماسلىق. وقال الحارث المحاسبي، ھارىس المۇھاسىبىمۇ ئەسلى مۇشۇ زاھىدلارنىڭ چوڭلىرىنىڭ بىرسى. زۇھدنى رەسمىي بىر ئىلىم شەكلىدە يېزىپ رىسالە قىلىدىغان ئالىملار. بۇنىڭ بىر رىسالىسى بار. الزهد يورث الراحة. بۇنىڭ بىر نەتىجىسىنى بايان قىلىۋاتقاندەك ھازىر، مېۋىسىنى. زۇھدنىڭ مېۋىسى، زۇھدى ساڭا كۆڭۈل خاتىرجەملىكى ئەكېلىدۇ، دەيدۇ. وقال أحمد بن أبي الحواري: من عرف الدنيا زهد فيها. كىمكى دۇنيانى يېقىندىن تونۇپ يەتسە، ئۇنىڭغا بېرىلىپ كەتمەيدۇ. ئازغىنە ئېھتىياجى قامدىغۇدەك ئېلىپ بولدى قىلىدۇ، دېگەن. ومن عرف الآخرة رغب فيها. ئاخىرەتنى تونۇغان كىشىچۇ، ئۇنى قولغا كەلتۈرۈشنى خالايدۇ. ومن عرف الله آثر رضاه. كىمكى ئاللا تائالانى تونۇسا، ئاللا تائالانىڭ رازىلىقىنى ھەممىدىن ئەلا بىلىدۇ. وقال يحيى بن معاذ: الزهد ثلاثة أشياء. يەھيا ئىبن مۇئاز بۇ زۇھدنى مۇنداق تەرىپلەيدۇ. زۇھد دېگەن ئۈچ تۈرلۈك نەرسىدىن ئىبارەت. القلة، ئازلىق، الخلوة، خالىيلىق دېمەكچى. يەنى خالىي جايدا مۇنداق ئولتۇرۇش دەمدۇ ياكى ئەمدى قول ئىلكىڭدە باشقىنىڭدا جىق نەرسە بولماسلىق، دۇنيادىن خالىي بولۇش دەمدۇ، خالىيلىق دەپتۇ. والجوع، ۋە ئاچلىق. داۋاملىق توق يېمەي، مۇنداق ئاچراق تۇرساڭ، شۇ زۇھدنىڭ جۈملىسىدىن. يەنى تاماققىمۇ ئۇنداق ئۆزۈڭنى ئۇرۇپ كەتمەي، قورسىقىڭنى ئاچ تۇتۇشۇڭ دەيدۇ. وقال شاه الكرماني، بۇ كىشى دەپتۇ، علامة الزهد قصر الأمل. زۇھدنىڭ بەلگىسى دۇنيادا ئۇزۇن ياشايمەن دەپ ئۈمىد قىلماي، قىسقا ئۆمۈر كۆرىمەن دېيىش شۇ بەلگىسى دەپتۇ. يۇقىرىدا دېدىغۇ سۇفيان ئەس-سەۋرى، شۇنىڭغا ئوخشاشكەن. وقال محمد بن الفضل: الدنيا بطنك. دۇنيا سېنىڭ قورسىقىڭ شۇ دەيدۇ. فبقدر زهدك في بطنك يكون زهدك في الدنيا. قورسىقىڭدا قانچىلىك زاھىدلىق قىلالىساڭ، دۇنيادىمۇ شۇنچىلىك زاھىدلىق قىلغان بولىسەن. وقال الحسن، حسن البصري: الزاهد الذي إذا رأى أحدا قال هو أفضل مني. زاھىد دېگەن بىرسىنى شۇنداق كۆرگەندىكىنلا، ما كىشى مەندىن ياخشىراقكەن، ئۆزىنى تۆۋەن كۆرۈپ، باشقىلارنى ئۆزىدىن ياخشى دەپ بىلسە، شۇ زاھىد دەپتۇ. وقال الزهري، ئىبن شىھاب الزهري، نۇرغۇن ھەدىس رىۋايەت قىلغان ئالىم، تابىئىي. الزاهد من لم يغلب الحرام صبره. زاھىد دېگەن ھارام نەرسە ئۇنىڭ سەۋر-تاقىتىنى مەغلۇپ قىلىۋەتمىگەن كىشى. ھارام نەرسىنى كۆرسىمۇ، ئۇنىڭغا قول سېلىپ قالماي، چىداپ تۇرالىغان كىشى دەيدۇ. ولم يشغل الحلال شكره. ھالال نەرسە بىلەن مەشغۇللاپ، ئاللا تائالاغا شۈكۈر قىلىشنى ئۇنتۇپ قالمىغان كىشى. وقال ربيعة، رەبىئە دېگەن ئىمام مالىكنىڭ ئۇستازى. رەبىئە ئىبن فەررۇخ، ئىمام مالىكنىڭ ئۇستازى. بۇ فەررۇخ جىھادقا مېڭىشتىن ئىلگىرى ئايالىغا 20 مىڭ تىللامۇ، نەچچە مىڭ تىللانى خوتۇن مانا ساقلاپ قالغان دەپ ئامانەت بېرىپ قويۇپ كېتىدىكەن. ئايالى مۇشۇ رەبىئەنى قورسىقىدا ھامىلە چاغكەن. رەبىئەنىڭ دادىسى شۇ 20 مىڭ تىللانى ئايالىغا ئامانەت قىلىپ، جىھادقا چىقىپ كېتىدىكەن. كېيىن 25 يىلدىن كېيىنمۇ كېلىدىكەن ئۆيگە. كېلىپ، شۇنىڭ بىلەن ئات بىلەن كېلىپ، ئىشىكنى نەيزىسى بىلەن داڭڭىدە قىلىپ ئېچىپ، ئات بىلەنلا ھويلىغا چىقسا، بۇ رەبىئە بىلەن ئانىسى ئۆيدە ئولتۇرۇپ، شۇنىڭغا قورقۇپ كېتىپ، قانداق بۇ ئۆيۈمگە باستۇرۇپ چىقىدىغان قانداق ئادەمسەن دەپ بوغۇشۇپ كېتىدىكەن. بۇ مەن ئۆزۈمنىڭ ئۆيىگە چىقتىمغۇ دەپ، ئۇ بوغۇشۇپ كەتكەندىكىن، ئانىسى دېرىزىدىن قاراپ كۆرۈپ، بوي توختاڭلار، بۇ دادىڭىز دەپ تونۇشتۇرۇپ، ئۇ چاغ جامائەت، كوچىدىكى ھەممە ئادەم يىغىلىپ كېتىدىكەن. ئۇندىن كېيىن ئاندىن ئۆيدە ئارام ئېلىپ، نېمە قىلىسىلەر دەپ، ئەتىسى ئەتىگەن ھېلىقى پۇلنى ئېلىڭلار خوتۇن دېسە، سىلەر شۇنداق بىر ھەرەم مەسچىتىدە نامازنى ئوقۇپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر سالام بېرىۋېتىپ، ئاندىن چىقسام ئەپ بېرەي دەيدىكەن. يەنە كېيىن ھاقىلداپ چىقىپ، بامداتنى ئوقۇپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە سالام بېرىۋېتىپ، قەبرىسىنى بىر زىيارەت قىلىۋېتىپ، ئەنە مۇنداق مەسچىتنىڭ قارىسا، چوڭ بىر ھەلقىدە ئىلىم سورۇنى بولۇۋاتىدىكەن. كېلىپ، ئۇ سورۇندىكى كىم دەپ مۇنداق ئادەمنى قايلاپ يۈرمەيلا، مۇنداق تارتىنىپ، بىر يەرگە كېلىپلا ئولتۇرۇپ، بېقىندىكى ئادەمدىن، بۇ سورۇننىڭ داموللىمى كىم دېگەندىكىن، رەبىئە دەيدىكەن. رەبىئە دېگەندىكىن، ئۆزىنىڭ ئوغلىنىڭ ئىسمىنى دېگەن، مۇنداق قايلاپ، قايلاپ، مۇنداق قايلىسا، ئۆزىنىڭ ئوغلى شۇ سورۇندا سۆزلەۋېتىپتىكەن، ئىلىم بېرىۋېتىپتىكەن شاگىرتلىرىغا. ئۇنىڭ قېشىدا ئىمام مالىك، باشقىلار، شۇ تالىپلىرى. ئولتۇرغاندىن كېيىن مۇنداق قاراپ، شۇنداق مەستلىك كېلىپ كېتىپ، خۇشال بولۇپ كېتىپ، ئاستا ئۆيگە چىقىدىكەن. ئۆيگە چىقىپ، ۋاي خوتۇن مۇنداق، بالامنىڭ مۇنداق كۆردۈم، ئاشۇ ھەر ئالىملار سورۇندا دەرس ئېلىپ ئولتۇرۇپتۇ، بەك ياخشى يېتىلىپتۇ ئوغلىمىز، دەپ قىلغاندىكىن ئايالى قىلىپ، سىلىگە شۇ 20 مىڭ تىللا بەكرەك سۆيۈملۈكمۇ، بالىلىرىنىڭ مۇشۇنداق يېتىلىپ، يېتىك ئالىم بولغىنى سۆيۈملۈكمۇ دېگەندىكىن، مۇشۇنداق يېتىلگىنى سۆيۈملۈك دېگەندىكىن، ئاشۇ 20 مىڭ تىللانى سىلىنىڭ ئاشۇ ئوغلىنى ئاشۇنداق يېتىشتۈرۈشكە سەرپ قىلدىم. دېگەندىكىن، ئامانەتنى جايىدا ئىشلىتىپسىلەر بولدى، دەپ ئېيتقان. بۇ رەبىئەتۇر رەئي دەپ قويدۇم بەزى فىقھىي كىتابلاردا، مەسىلەن. رەبىئەتۇر رەئي. ئۆزىنىڭ بەزى كۆز قاراشلىرى، ئالاھىدە رەئيلىرى جىق بولغاچقا، رەبىئەتۇر رەئي دەيدۇ. ئىمام مالىكمۇ دەرس ئالغانمۇ؟ ھە، ئىمام مالىكنىڭ ئۇستازى. مۇشۇ رەبىئە. رەبىئە ئىبن ئەبى ئابدۇرراھمان ياكى ئەبۇ ئابدۇرراھماننىڭ ئىسمى فەررۇخقۇ دەيمەن. بۇ كىشىلەرنىڭ ھەممىسى ئۇندا رەبىئە، مەسىلەن، سۇفيان سەۋرى، ھەسەن دەپ قويغان بىلەن بۇ ناھايىتى بىر كاتتا ئادەملەر بۇ. بىزنىڭ شۇ سەلەپلىرىمىز، كاتتىلىرىمىز. ئاددىي ئادەملەر ئەمەس. رأس الزهادة جمع الأشياء بحقها. زاھىدلىقنىڭكى بېشى، تۈگۈنى، بىر نەرسىنى ئۆزىنىڭ ھەققى بىلەن توپلاش. مال-دۇنيا ۋە ھاكازانى توپلاش، ئۆزىنىڭ يولى بىلەن توپلاش. ووضعها في حقها، ئۇنىمۇ جايىغا سەرپ قىلىش. يەنى ھالالدىن پۇل تېپىپ، ھالال يەرگە سەرپ قىلىشتىن ئىبارەت، ھەققىنى ئادا قىلىشتىن ئىبارەت. وقال الشبلي، بۇ ئەبۇ بەكرى شىبلىمۇ بۇ تەسەۋۋۇپ ئېقىمىنىڭ، تەسەۋۋۇپ ئېقىمىنىڭ دېگىنىمىزدە شۇ چاغدىكى ئېقىملا مۇنداق زۇھد ئېقىمى ئىدى. كېيىن ئەمدى تەسەۋۋۇپ مۇنداق شەكىللىنىپ، ھەر خىل يېڭى نەرسىلەر قېتىلىپ، قوشۇلۇپ، ئۇماچتەك بولۇپ، ئاندىن بۇرۇنقى زاھىدنىمۇ بىزنىڭ سوپىلىنىڭ كاتتىلىرىمىز دەپ تۇرۇۋالىدۇ. ئەمەلىيەتتە بۇ زاھىد كىشىلەر. ئەبۇ بەكرى شىبلى. الزهد تحويل القلب من الأشياء إلى رب الأشياء. زۇھد دېگەن ئىنسان دىلىنى شەيئىلەردىن، شەيئىلەرنىڭ پەرۋەردىگارىغا قارىتىشتىن ئىبارەت دەيدۇ. يەنى نەرسىلەرگە يۈزلەنمەي، مال-دۇنياغا يۈزلەنمەي سەن، مال-دۇنيانىڭ ئىگىسى بولغان پەرۋەردىگارغا يۈزلەنسەڭ، ياكى قەلبىڭنى شۇنىڭغا يۈزلەندۈرسەڭ، بۇ زاھىدلىق بولىدۇ دەيدۇ. بۇ بەلكىم شۇ تەسەۋۋۇپنىڭ باشلىنىشى مانا. ھازىر مۇنداق گەپ-سۆزدىن مەلۇم بولۇۋاتىدۇ. ولو رجعنا إلى المأثور الصالح من أدبنا. يەنى بىزنىڭ ئەدەبىياتىمىزدىن شۇ ئىلگىرىكىلەردىن ياخشى پايدىلىق ئەدەبىياتتىن قېلىپ قالغان شېئىر بولامدۇ، نەسر بولامدۇ، شۇنداق. وقصصنا، ۋە بىزنىڭ قىسسىلىرىمىز، ھېكايىلىرىمىز، لەتىپىلىرىمىز، مەسىلەن. شۇنى قارايدىغان بولساق، لوجدنا فيه شواهد، ئەلۋەتتە ئۇنىڭدا كۆرگەن بولىمىز دەيدۇ، بەزى بىر گۇۋاھ ئىسپات بولىدىغان نەرسىلەرنى دەيدۇ. للتحريض على الزهد، زاھىدلىققا رىغبەتلەندۈرىدىغان. تەھرىض دېگەن رىغبەتلەندۈرۈش، قىزىقتۇرۇش، كۈشكۈرتۈش دېگەن مانا. والتحبب فيه، ۋە ئاشۇنى ناھايىتى سۆيۈملۈك كۆرسىتىدىغان، ئامراق كۆرسىتىدىغان ئاشۇنداق ئەدەبىياتنى كۆرىمىز. فهذا ابن عبد ربه، ابن عبد ربه يذكر في كتابه العقد الفريد. مەسىلەن، فهذا دېگەن مەسىلەن، ئىبن ئابدۇراببۇ، بۇ ئەھمەد ئىبن مۇھەممەد ئىبن ئابدۇراببۇ ئەل ئەندەلۇسى. ئەندەلۇس، ئىسپانىيەلىك ئالىم. مەسىلەن، بۇ كىشى شۇ ئەقدۇل فەرىد دېگەن كىتابىدا، بۇ كىتابىمۇ ناھايىتى ئېسىل كىتاب، سەككىز مۇجەللەتلىك كىتاب. ھازىر بار بازاردا. يذكر في كتابه العقد الفريد عن العتبي، ياكى ئۇتبى بولۇشى مۇمكىن. عن زيد بن نمارة قال: سمعت أعرابيا يقول لأخيه وهو يبني منزلا. بۇلار مۇنداق رىۋايەت قىپتۇ. زەيد ئىبن نامارە دېدى، مەن بىر ئەرابىينىڭكى ئۆي سېلىۋاتقان قېرىندىشىغا مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغانتىم. يا أخي، ئەي قېرىندىشىم، أنت في دار شتات. شتات دېگەن ئايرىلىش دېگەن بولىدۇ. يومئذ يصدر الناس أشتاتا. ئايرىم-ئايرىم، يالغۇز-يالغۇز دېگەندەك. ھە. ئەمدى دۇئا قىلساقمۇ ئۇنداق ئەمەس. اللهم أبدهم بددا وشتتهم شتتا ولا تبق منهم أحدا. يەنى ئايرىلىش دىيارىدا سەن. فتأهب لشتاتك. شۇڭا ئايرىلىشىڭغا تەييارلىق كۆرگىن. واجعل الدنيا كيوم صمته عن شهواتك. دۇنيانى خۇددى سەن ئۆزۈڭنىڭ شەھۋەتلىرىڭنى تاشلاپ روزا تۇتقان كۈندەك قىلغىن دەيدۇ. واجعل الفطر إذا ما نلته يوم مماتك. ئاندىن ئېغىز ئېچىش كۈنىنى، يەنى ئېغىز ئاشۇنداق بىر نېمىنى قولغا كەلتۈرسەڭ، إذا ما نلته دېگەن، بۇ نەگە قايتىدىغاندۇ؟ نلته، يەنى الصوم. ساۋم دەيلى. ئاشۇ روزا تۇتۇش، شۇنىڭغا ئېرىشەلىسەڭ، روزا تۇتالىغاندەك بولساڭ، ئۇ چاغدا ئېغىز ئېچىشىڭنى سەن ئۆلگەن كۈنۈڭ قىلغىن. خۇددى پۈتۈن دۇنيانى بىر كۈن دېسەك، بۇ بىر كۈن روزا تۇتتى. ئۆلگەن كۈنى ئېغىز ئاچقان، ئىپتار قىلغان ۋاقىت شۇ بولغاندەك. شۇ چاغدا ناز-نېمەت، جەننەتتىكى ئاشۇ پۈتۈن نېمە بىلەن ئېغىز ئاچقاندەك بولسا دېمەكچى. نىلتە دېگەن ئېرىشتىڭ دېگەن. تنال. واطلب الفوز بعيش الدهر من طول حياتك. واطلب الفوز بعيش الدهر من طول حياتك. ۋە تەلەپ قىلغىن قازىنىشنى دېدى. فوز دېگەن ئۇتۇشنى، قازىنىشنى. بعيش الدهر. عيش الدهر دېگەن ئەبەدىي ياشايدىغان، مەڭگۈلۈك ھاياتنى قولغا كەلتۈرۈشنى تەلەپ قىلغىن. من طول حياتك. ھاياتىڭنىڭ ئۇزۇنلۇقىدىن دەيدۇ. يەنى شۇ ياشايدىغان ھايات، دارىل ھاياۋان دېدۇققۇ. ياشايدىغان ھايات ئاشۇنداق ئۇزۇن بولغاچقا، مەڭگۈ ياشايدىغان ئاشۇ ھاياتنى تەلەپ قىل دېمەكچى بولسا كېرەك. من طول حياتك. ھاياتىڭ بويىچە ئاشۇنداق ئاخىرەتتىكى مەڭگۈلۈك ھاياتنى قولغا كەلتۈرۈشنى ئىزدىگىن دېگەن بولۇشى مۇمكىن. دەھر دېگەن زامان. ياكى مەڭگۈ، ئاشۇنداق مەڭگۈلۈك ھايات دېسەك بولىدۇ. دېمەك، بۇ ئەرابىينىڭكى ئاشۇ قېرىندىشىغا قىلغان نەسىھىتى ئىكەن. يەنى زاھىد بول دېمەكچى. يەنى بىزنىڭ سەلەپلىرىمىزدە مۇشۇنداق ئەدەبىيات بولغان دېمەكچى. ثم أطرق حينا ورفع رأسه وهو يقول. ئاندىن أطرق حينا دېگەن بېشىنى ساڭگىلىتىپ يەرگە قاراپ تۇردى دەيدۇ. بىر ھازا بېشىنى ساڭگىلىتىپ تۇرغاندىن كېيىن بېشىنى كۆتۈرۈپ دېدى دەيدۇ. قائد الغفلة الأمل. غەپلەتنىڭكى يول باشلامچىسى مۇشۇ ئۈمىدۋار بولۇش. دۇنيادا يەنە ياشايمەنغۇ، تېخى ئۇنداق، تېخى مۇنداق دەپ. والهوى قائد الزلل. ھاۋايى ھەۋەس دېگەن خاتالىق ۋە گۇناھ ئىشلارنى قىلىپ قېلىشنىڭكى يېتەكچىسى. قتل الجهل أهله. جاھالەت ئۆزىنىڭ ئەھلىنى ئۆلتۈردى. ونجا كل من عقل. ئاقىل بولغان ھەر قانداق كىشى قۇتۇلدى. فاغتنم دوام السلامة. شۇڭا سەن سالامەتلىكىڭنىڭ داۋاملىشىشىنى غەنىيمەت بىلگىن. واستأنف العمل. ساق-سالامەت بولغاندىكىنلا پۇرسەتنى غەنىيمەت بىلىپ ئىشنى باشلاپ كەت دەيدۇ. استأنف العمل دېگەن قايتىدىن باشلاش. أيها المبتني القصور، ئەي قەسىر، سارايلارنى سالغۇچى، قد شاب واكتحل، چېچى ئاقچىرىپ، قىرانلىشىپ قالدى دەيدۇ. ئىكتەھەل دېگەن 33لەردىن تارتىپ 40لارغا قەدەر ئارىلىقنى كەھل دەيمىز. ويكلم الناس في المهد وكهلا. 33 يېشىدىمۇ گەپ قىلىدۇ، ئاسماندىن چۈشكەندىن كېيىن 33 يېشىدىمۇ كىشىلەرگە گەپ قىلىدۇ. خۇددى ئىلگىرى بۆشۈك تۇرۇپ گەپ قىلغاندەك. أخبر الشيب عنك، ساقال چاچلىرىڭدىكى ئاق سېنىڭ ھەققىڭدە شۇنداق خەۋەر بەردى دەيدۇ. أنك في آخر الأجل، سەن ئەجىلىڭنىڭ ئاخىرقى باسقۇچىدا ئىكەنلىكىڭنى مەلۇم قىلىپ قويدى. چاچ ساقاللىرىڭدىكى ئاقلىق دەيدۇ. فعلام الوقوف في عرصة العجز والكسل. ئۇنداق بولىدىكەن، ئۇنداقتا نېمە ئۈچۈن سەن ئاجىزلىق ۋە ھۇرۇنلۇق مەيدانىدا ھاڭۋېقىپ تۇرىسەن دەيدۇ. ئۇرسە دېگەننى بىز ئۆتكەندە دېدۇق، ناننىڭ ئۇرسىسىدا دېدۇققۇ، شۇ ئوتتۇرىدا دېگەن. عرصة الدار، مەسىلەن، ھويلىنىڭ ئوتتۇرىدا دېگەندەك. أنت في منزل، سەن شۇنداق بىر قونالغۇدا. إذا حله نازل رحل. سەن بىر تۇرالغۇ ياكى قونالغۇدا شۇنداق بىر مېھمان كېلىپ، شۇنداق چۈشكەن ھامان غاچچىدا كېتىپ قالىدىغان بىر مېھمان كۈتۈشتە دەيدۇ. دۇنيا تولغان ئادەم كېيىن ئۆلىدىغۇ غاچچىدا. ئۇ قونالغۇدا، تۇرالغۇدا تۇرمايدۇ، كېتىدۇ. دېمەك، شۇنداق كەلگەن ئادەم كېتىدىغان بىر جايدا تۇرۇۋاتىسەن. يەنى سەنمۇ كېتىسەن. منزل لم يزل يضيق وينبو بمن نزل. شۇنداق بىر تۇرالغۇكى بۇ، ئۇ ئىزچىل تارىيىپ كېلىۋاتقان. بۈگۈن سەن شۇنداق بىر كۈن يا بىر سائەت ئۆتكەنسېرى سېنىڭ ئۇ ئەجىلىڭ قىستاپ كېلىدىغۇ، مۇنداق تارىيىپ كېلىۋاتقان. وينبو بمن نزل. ئاشۇ تۇرالغۇغا چۈشكەن كىشىگە مۇناسىپ كەلمەيدىغان. يەنبۇ دېگەن ئەسلى قوپاللىق قىلدى، يەكلىدى دېگەن مەنىدە. بۇ يەردە ئۇنىڭغا ماس كەلمەيدىغان، ئۇنى يەكلەيدىغان، ئاشۇنداق بىر تۇرالغۇدا دەيدۇ. فتأهب للرحلة. شۇڭا سەن مۇشۇ يولچىلىققا تەييارلىق قىلغىن، مۇشۇ سەپەرگە تەييارلىق قىل. ليس يسعى بها جمل. ئۇ شۇنداق بىر يولچىلىقكى، شۇنداق بىر سەپەركى، ئۇنىڭدا ئۇ تۆگىمۇ مۇنداق تېز-تېز سوكۇلداپ چاپالمايدۇ. يەسئە دېگەن يورغىلاپ، ئىلدام-ئىلدام مېڭىش ياكى سوكۇلداپ مېڭىش، تېز-تېز مېڭىش. فاسعوا إلى ذكر الله وذروا البيع. ئىلدام-ئىلدام، چاپسان-چاپسان مېڭىڭلار. رحلة لم تزل على الدهر مكروهة القفل. بۇ شۇنداق بىر سەپەركى، داۋاملىق، على الدهر دېگەن ئەزەلدىن تارتىپ، بۇرۇندىن تارتىپ، بۇرۇندىن تارتىپ مەڭگۈلۈك قەدەر بۇ قايتىش ياقتۇرۇلمايدىغان بىر سەپەر دەيدۇ. ئەل-قەفەل دېگەن رۇجۇ دېگەن. قەفەلە، رەجەئە. ياكى ئەمدى مۇشۇ سەپەرگە چىقىش تارىختىن بۇيان ئىنسانلار ياقتۇرمايدىغان بىر سەپەر. يەنى ھەممە ئادەم ئۆلۈشنى خالىمايدىغۇ. بۇرۇنقىلىمۇ شۇنداق، ئۆلۈشنى خالىمىغان. يەنى مەڭگۈ ئەمدى مۇشۇنداق بولدى. ئۆلۈشنى خالىمايدىغان ئادەم نورمال ئەمدى تەبىئەتلىك ئادەم ئۆلۈشنى خالىمايدۇ. ئەمدى بۇ تەبىئىتى باشقىچە بولۇپ قېلىپ، دۇنيادا زەربە يەپ ئۆزىنى تۇرۇۋالىدىغانلار بۇ نادىر ئەھۋال. كما روي أن الحجاج، ھەججاج الظالم، ھەممەيلەن بىلىمىزغۇ؟ ھەججاج ئىبن يۈسۈف سەقەفى، ئىراقنىڭكى ئەمىرى ئۆز ۋاقتىدىكى. خرج ذات يوم فأسحر، بىر كۈنى شەھەردىن چىقىپ، ئەسھەرە دېگەن خرج إلى الصحراء دېگەن بولىدۇ. سەھراغا چىقىپتۇ. وحضر غداؤه، ناشتا قىلىدىغان ۋاقتى كېلىپ، ناشتىلىققا كەلتۈرۈلۈپتۇ. فقال: اطلبوا من يتغدى معنا. بىز بىلەن بىر ناشتا قىلىدىغان بىرەر ئادەم تېپىپ كېلىڭلار. فطلبوا فلم يجدوا إلا أعرابيا في شملة. چاپارمەنلەر ئىزدەپ ئىزدەپ ئادەم تاپالماي، پەقەتلا تونىغا پۈركىنىپ ئولتۇرغان بىر ئەرابىينى ئۇچرىتىپتۇ. ئەمدى ئەرابىي دېگەن چۆلدە شۇ بىپايان قۇملۇق، ئۆزىنىڭ بىر چېدىرى بولىدۇ، يا بىر تۆگىسى بولىدۇ. شۇ ئوتنى قالاپ نېمىسىگە، شەملە يا بۇردە، مەسىلەن، ئەبا دەيمىز، ھە؟ شۇ يەكتەككە ئورنىدا ئولتۇرىدىغان يەر، باشقا بىر ئىش يوق. ئاشۇنداق بىر ئەرابىينى ئۇچرىتىپ، فأتوا به، ئۇنى ئەكەپتۇ. قال له: هلم. شۇنىڭ بىلەن ھەججاج ئۇنىڭغا بۇ ياققا كەل دېگەن مەنىدىمۇ بولىدۇ، ھەلۇممە دېگەن ئاسىلا باقسىلا دېگەنمۇ بولىدۇ. ئىسىم پېئىل ئەمر، ھەلۇممە. ھەيھاتە دېگەندەك. قال: قد دعاني من هو أكرم منك فأجبته. شۇنىڭ ئەرابىي دەپتۇ، يەنى تاماققا ئېغىز تەگسىلە دېسە، ناشتا قىلىۋال دېسە، سىلىدىنمۇ ئېسىل بىر زات مېنى تەكلىپ قىلغانتى، مەن ماقۇل دەپ قويۇپتىكەنمەن. قال ومن؟ كىم ئۇ؟ قال الله تبارك وتعالى. ئاللا تەبارەك ۋە تائالا تەكلىپ قىلغان. دعاني إلى الصيام فأنا صائم. روزا تۇتۇڭلار دەپتۇ، مەن روزا تۇتقان. قال الحجاج: أصوم في مثل هذا اليوم الحار؟ مۇشۇنداق ئىسسىق بىر كۈندە روزا تۇتۇش بارمۇ؟ سىلىڭكىدە أصوم صوممۇ؟ صومنىڭ ئىككىنچىسىنى ئۆچۈرۈۋېتىڭلار. وصوم دېگەننى ئۆچۈرۈۋەتسەڭ بولىدۇ. خاتادا چىقىپ. قال الرجل: صمت ليوم هو أحر منه. مەن بۇنىڭدىنمۇ بەك قىزىپ كېتىدىغان كۈن ئۈچۈن بۈگۈن روزا تۇتقانتىم. قال: فأفطر اليوم وتصوم غدا. ھەججاج دەپتۇ، ئۇنداق بولسا بۈگۈن ئېغىز ئېچىپ، ئەتە تۇتۇۋالغىن. مەن ئەمىر بولغاندىكىن، مەن تەكلىپ قىلىپ قالدىم، ئۇندا ئېغىز ئاچمىسام بولمايدۇ. قال الرجل: ويضمن لي الأمير أن أعيش إلى غد؟ ئۇ ئەرابىي دەپتۇ، ئەمىر ھەزرەتلىرى مېنىڭ ئەتىگىچە ياشىيالايدىغانلىقىمغا كاپالەت بېرەلەرمۇ؟ كاپالەت قىلالامدۇ؟ قال: ليس ذلك إلي. ئۇ مېنىڭ قولۇمدىن كەلمەيدۇ. مېنىڭ قولۇمدا ئەمەس. قال: فكيف تسألني عاجلا بأجل ليس لك إليه سبيل؟ شۇڭا ئەرابىي دەپتۇ، ئۇنداق بولسا، سەن ئۆزۈڭ قولغا كەلتۈرەلمەيدىغان، قولۇڭدا بولمىغان بىر نېسى نەرسىنى دەپ تۇرۇپ، ھازىرقى بىر نەرسىنى مەندىن سورىيالايسەن. يەنى ھازىر ئېغىز ئاچ دەۋاتىسەن، لېكىن ماڭا بىر كۈنلۈك ئۆمۈر بېرىش قولۇڭدا بولماي تۇرۇپ، ئاشۇنى ۋەدە قىلىپ تۇرۇپ، ھازىر روزامنى بۇزۇۋېتىشنى تەلەپ قىلىۋاتىسەن، دەپتۇ. قال الحجاج: إنه طعام طيب. بۇ بەك ئېسىل تاماقتى ماۋۇ. قال الرجل: والله ما طيبه خبازك ولا طباخك. ئاللا بىلەن قەسەمكى، ئۇنى سېنىڭ ناۋىيىڭمۇ، ئاشپىزىڭمۇ ئۇنداق ئوخشىتىپ تەملىك قىلمىغان. ولكن طيبته العافية. لېكىن ئۇنى ئەل-ئافىيە دېگەننى بىز ئۇنتۇق ئۆتكەنكى دەرستە. ئاللانىڭ قوغدىشى دېگەن. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة دېدى. ئەفۇ دېگەن بىزنىڭ قىلغان گۇناھلىرىمىزنى مەغپىرەت قىلىۋەتسىلەر دېگەن بولدى. ئەل-ئافىيە دېگەن بىزنى قوغداپ تۇرسىلار دېگەن بولدى. مۇئافا دېگەن باشقا بەندىلەرنىڭ زىيانكەشلىكىدىن ساقلىسىلار دېگەن بولدى. بۇ يەردە ئاللا تائالانىڭ قوغدىشى ئاشۇنداق مېزىلىك، تەملىك قىلىۋەتكەن ئۇنى دەيدۇ. قال الحجاج: بالله ما رأيت كاليوم، أخرجوه عني. بۈگۈنكى كۈندەك بىر كۈننى كۆرمىدىم مەن. كۆڭلۈمنى بەيرام قىلدى بۇ. چىقىرىۋېتىڭلار بۇنى دەپ. كۆڭلۈمنى غەش قىلدى دەپ. دېمەك، مۇشۇ بىزنىڭ ئىلگىرىكى ئەدەبىياتلىرىمىزدا يېزىلغان خەلق ئاغزاكى ئەدەبىياتلىرىدا سۆزلەنگەن رىۋايەتلەر بار. ئامۇ ئاشۇنداق شېئىرلار. ئەدەبىياتىمىزدىمۇ مۇنداق زۇھد نېمىلىرى، ۋەقەلىكلىرى بار دېمەكچى. أما الزهد فيما بين أيدي الناس، ئەمدى كىشىلەرنىڭ قولىدىكى مال-مۈلۈك ۋە باشقا نەرسىلەردە زاھىد بولۇش دېگىنىمىز بولسا، فهو مفتاح الوصول إلى محبتهم. ئۇ دەل ئاشۇ كىشىلەرنىڭكى مۇھەببىتىگە يېتىشنىڭ ئاچقۇچى دەيدۇ. وتقديرهم وإعجابهم، ئۇلارنىڭ قەدىرلىشىگە ئېرىشىش، ئۇلارنىڭكى ئىئجاب دېگەن ياقتۇرۇشى، ياقتۇرۇشىغا ئېرىشىش، شۇنىڭكى ئاچقۇچى دەيدۇ. لأن الإنسان، چۈنكى ئىنسان، إذا عامل الناس وخالطهم، كىشىلەر بىلەن ئارىلىشىپ، مۇئامىلە قىلسا، دون أن يطمع في أشيائهم، ئۇلارنىڭ نەرسە-كېرەكلىرىدە تەمە قىلمىغان ھالدا ئارىلىشىپ، مۇئامىلە قىلسا، يصبح موضع الثقة عندهم، ئۇلارنىڭ نەزىرىدە ئىشەنچلىك بىر كىشىگە ئايلىنىدۇ، ئىشەنچ ئورنى بولىدۇ. إذ يوقنون أنه لم يخالطهم لغرض أو مرض. چۈنكى ئۇلار كەسكىن بىلىدۇ دەيدۇ. ئۇ كىشى ئۇلار بىلەن ئارىلىشىشتا بىرەر غەرەزگە يا كۆڭۈلدە بىر كېسەللىك بولغاچقا، مەلۇم بىر مەقسەت، بىر غەرەز سەۋەبىدىن ئارىلاشمىغان دەپ ئېنىق بىلىدۇ دەيدۇ. يوقنون، أيقن، يەقىن دېگەن بىلىدۇ، ئېنىق بىلىدۇ دېگەن. فيزدادون به تعلقا وإليه انجذابا وله حبا. شۇنىڭ بىلەن ئۇنىڭغا تېخىمۇ باغلىنىپ قالىدۇ. وإليه انجذابا، ئۇنىڭغا تېخىمۇ ماگنىت تارتقاندەك تارتىلىپ كېتىپ قالىدۇ. وله حبا، ئۇنى تېخىمۇ ياخشى كۆرۈپ كېتىدۇ. وإذا طمع الإنسان فيما عند الناس، كىشى باشقىلارنىڭ قولىدىكى نەرسىلەردە تەمە قىلىپ قالسا، فقد هان على نفسه، ئۆزىگە ئۆزى قەدىرسىز بولۇپ قالىدۇ ۋە باشقىلارغىمۇ قەدىرسىز بولۇپ قالىدۇ. كىشىلەرنىڭ نەزىرىدىن چۈشۈپ كېتىدۇ. ھانە دېگەن قەدىر-قىممەتسىز بولدى دېگەن بولىدۇ. قۇرئان كەرىمدىمۇ جىق بار بۇ. الذين يمشون على الأرض هونا. ھە؟ ھەۋنا دېگەن ھانەدىن ھەۋنا. لأن الحرص يدل أعناق الرجال. چۈنكى ھېرىسمەنلىك ئەركەك مەردلەرنىڭ بويۇنلىرىنى خار قىلىپ قويىدۇ، دەيدۇ. الرجال. ولأن الناس يملون من يسألهم حاجاتهم ولو كانت خفيفة. چۈنكى ئەمدى ئازغىنە بىر نەرسە سورىسىمۇ ئىشقىلىپ، بىر نەرسە سورىغان ئادەمدىن ياكى سوراۋەرگەن ئادەمدىن كىشىلەر زېرىكىپ قالىدۇ. خوش ياقمايدۇ. يەنى كىشىلەرگە تېتىمايدۇ. ئاز بولسىمۇ، گەرچە ئۇ بېرىدىغان ئادەم شۇنداق مىليوننى باي بولسىمۇ، ھېچكىم قېشىغا بېرىپ، بىر نەرسە، مۇنداق ئېھتىياجىم بارتى، مۇنداق نەرسە بەرگەن بولسىلا دەپ بارغان ئادەم ئۇ بايغا تېتىمايدۇ، ھەر قانداق ئەھۋال. والشاعر يقول: ولو سئل الناس التراب لأوشكوا إذا قيل هاتوا أن يملوا ويمنعوا. ناۋادا، ئۇنداقغۇ ئىش بولمايدۇ. ناۋادا كىشىلەر مۇشۇ توپىدىن بەرگەن بولسىلا دېسەم، توپا ئۆز ۋاقتىدا ئۇندا ھېچكىم ئۇنىڭغا ئىگە بولمايدىغان، شۇ قانچىلىك ئېلىۋالسا ئېلىۋالغان نەرسىغۇ. لأوشكوا، تاس قالىدۇ دەيدۇ. إذا قيل هاتوا، ئەكەلسە ماڭا بەرسىلە دېيىلىپ قالسا، أن يملوا ويمنعوا. تېتىماي بۇ گەپ، بەرمەي تۇرۇۋېلىشقا تاس قالىدۇ دەيدۇ. يەنى شۇنداق بىكارلىق نەرسىنىمۇ، ئۆزىنىڭ نەرسىسى ئەمەس، بىكارلىق نەرسىنى، توپىنى بەرگەن بولسىلا دەپ قالسا، سىقىلىپ، تېتىماي، ياق، بەرمەيمەن دېيىشكە تاس قالىدۇ دەيدۇ. ھازىرغۇ ئەمدى توپىنىڭ قىممىتى بار، توپىنى پۇلغا سېتىش مۇمكىن. لېكىن ئىلگىرىكى ۋاقىتتا ئۇنداق قىممىتى يوق ئىدى. ولقد قالت أعرابية لابنها توصيه، بىر ئەرابىيە ئوغلىغا ۋەسىيەت قىلىپ تاپىلاپ شۇنداق دەپتىكەن: يا بني، ئەي ئوغلۇم، سؤالك الناس ما في أيديهم أشد من الافتقار إليهم. كىشىلەردىن قولىدىكى نەرسىنى تىلىشىڭ، ئۇلارغا موھتاجلاپ قېلىشىڭدىنمۇ بەكرەك ئېغىر ئىش بۇ. كۆزىگە سەت كۆرۈنۈپ قالدى. ومن افتقرت إليه هنت عليه. سەن كىمگە موھتاج بولۇپ قالساڭ، ئۇنىڭ نەزىرىدە سەن قەدىر-قىممەتسىز بولۇپ قالىسەن. ولا تزال تحفظ وتكرم حتى تسأل وترغب. سەن ئىززەت قىلىنىپ، ھۆرمىتىڭ ساقلىنىپ مېڭىۋېرىسەن دەيدۇ. تاكى حتى تسأل وترغب. ئاخىرى بىر نەرسە سوراپ تىلىگەن ۋاقتىڭدىلا ئاندىن ئىززەت-ھۆرمىتىڭنى يوقىتىۋېتىسەن. فإذا ألحت عليك الحاجة، سەن بەك موھتاج بولۇپ كېتىپ قالساڭ، ألح دېگەن كۆزۈڭگە چىرىۋالغاندەك، زادى مۇشۇنى قىلمىساڭ بولمايدۇ دەپ موھتاجلىق كۆزۈڭگە چىرىۋالغان چاغدا، ولزمك سوء الحال، ئەھۋالىڭ بەك ئېغىرلاپ كەتسە، بەك قىيىن ئەھۋالدا قالساڭ، فاجعل سؤالك إلى من إليه حاجة السائل والمسؤول. سەن تىلىشىڭنى سورايدىغانلارمۇ، سورىلىدىغانلارمۇ موھتاج بولىدىغان ئاشۇ زاتتىن تىلىگىن دەيدۇ. يەنى ئاللا تائالادىن تىلىگىن. فإنه يعطي السائل. ئاينداق سورىساڭ، ئاشۇ زاتتىن سورىساڭ، ئۇ تىلىگەن كىشىگە بېرىدۇ. وإنا لندعو هنا. بىز مانا مۇشۇ سورۇندا، مۇشۇ جايدا شۇنداق دۇئا قىلىمىز دەيدۇ. بالكلمات التي دعا بها الرسول صلى الله عليه وسلم. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىلغان دۇئانى مۇشۇ يەردە قىلىمىز. شۇ دۇئانىڭ سۆزلىرى بويىچە ئەينەن دۇئا قىلىمىز دەيدۇ. فنقول: اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك. ئى ئاللا، بىزگە سىلىدىن قورقىدىغان تەقۋادارلىقنى تەقسىم قىلىپ بەرسىلە. قانداق تەقۋادارلىق دېسە، ئاشۇ تەقۋادارلىق بىلەن، ئاشۇنداق تەقۋادارلىق بولسا، بىز بىلەن سىلىگە ئاسىيلىق قىلىشنىڭ ئوتتۇرىنى توسۇۋالىدىغان، يەنى بىزنى ئاسىيلىق قىلىشتىن توساپ قالىدىغان تەقۋادارلىقتىن بىزگە بىر نېسىۋە بەرسىلە. ومن طاعتنا لك ما تبلغنا به حبك. يەنى بىزگە شۇنداق بىر تائەت تەقسىم قىلىپ بەرسىلىكى، ئاشۇ تائەت بىلەن ئۆزلىرىنىڭ مۇھەببىتىگە يېتەيلى. ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. يەقىن دېگەن شۇ يەردە بىلىم، ئىلىم، كەسكىن بىلىم دېگەن. يەقىن دېگەننىڭ بۇنداق بىلىشنىڭكى ئۈچ خىل دەرىجىسى بار. قۇرئان كەرىمدە بۇنى بايان قىلغان. ئىلمۇل يەقىن، ھەققەل يەقىن، ئەينەل يەقىن. ھەققۇل يەقىن دەپ بارغۇ قۇرئان كەرىمدە. يەنە بىر يەردە ئەينەل يەقىن دەپ بارمۇ؟ يەنە بىر يەردە ئىلمەل يەقىن دەپ ئۈچ خىل يەقىن بار. ئۈچ خىل بىلىش بار. بۇ كەسكىن بىلىشنىڭ دەرىجىلىرى. ئىلمۇل يەقىن دېگەن قانداق ئىلىم بۇ؟ مەسىلەن، بىزگە ئىشەنچلىك، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە خەۋەر بەردى، شۇنداقمۇ؟ ئەمدى ئىشەنچلىك. جەننەت دېگەن نەرسە بار. جەننەتتە مۇنداق بىر مېۋە-چېۋىلەر بار، مەسىلەن، ھە؟ مۇنداق دەپ خەۋەر بەرسە، بۇ ئىشەنچلىك مەلۇمات بولغاندىن كېيىن، بۇ يەقىن دەرىجىدىكى بىلىم بولدى. بىلدۇق. ئاندىن ئەينەل يەقىن دېگەن، ئاشۇ رەسۇلۇللا خەۋەر بەرگەن جەننەتكە بىز كىرىپ، ئاشۇ مېۋە-چېۋىلەرنى بىز كۆزىمىز بىلەن كۆردۇق. بۇ ئەينەل يەقىن. بۇ بىر مەرتىۋە. ئەمدى ھەققەل يەقىن دېگەنچۇ؟ مەسىلەن، ئەينەل يەقىن دېگەن جەننەتكە كىرىپ، ئاشۇنى كۆزىمىز بىلەن كۆرسەك، ئاشۇ رەسۇلۇللا خەۋەر بەرگەن ئاشۇ نەرسىنى كۆزىمىز بىلەن كۆرسەك، بۇ ئەينەل يەقىن بولدى. كۆز بىلەن كۆرۈپ بىلگەن. يەنى مىڭ ئاڭلىغاندىن بىر كۆرگەن ئەلا. ئاندىن ئاشۇ نەرسىنى ئالدىمىزغا كەلتۈرۈلسە، تېتىپ باقساق، تۇتۇپ باقساق، ھۆر-پەرى بىلەن بىللە ئۇلاپ باقساق، ئەنە بۇ نېمە بولىدۇ؟ ھەققەل يەقىن. دېمەك، ئىلمەل يەقىن، ئەينەل يەقىن، ھەققەل يەقىن دەپ ئۈچ تۈرگە ئايرىلدى. ۋە مىنەل يەقىنى، ئەنە كەسكىن ئىلىمدىن شۇنداق بىر ئىلىم ئاتا قىلغىنكى، ما تۇھەۋۋىنۇ بىھى ئەلەينا مەسائىبەد دۇنيا. يەنى بۇ يەردە بىز ئىنشائاللا بۇندا جەننەتكە كىرىمىز بار، ئاخىرەتتە ئاللانىڭ ساۋابى بار دەپ شۇنىڭ كەسكىن ئىشەنچ قىلىدىغان ئاشۇنداق بىر بىلىمدە بولايلىكى. ئاشۇنى بىلگەندىن كېيىن دۇنيادىكى مۇسىبەتلىرى ھەممىسى بىزگە نېمە بولىدۇ؟ ئېغىر كەلمەيدۇ. ئېغىر كەلمەيدىغان بولىدۇ. يەڭگىل بولىدىغان، بىزگە ئېغىر كەلمەيدىغان. ئىننەكە ئەكرەمۇ مەسئۇلىن، سەن سورالغانلارنىڭ ئەڭ ئېسىلى، ئەڭ سېخىسى، ۋە ئەفدەلۇ مەئمۇلىن، ئۈمىد قىلىنغانلارنىڭ ئەڭ ئەۋزىلىسەن دەيدۇ. ئەمەلىيەتتە مۇشۇ دۇئا سۈنەن كىتابلىرىدا كەلگەن. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون علينا مصائب الدنيا، ومتعنا اللهم بأبصارنا وأسماعنا وبكل قوانا ما أحييتنا، واجعله الوارث منا، واجعل ثأرنا على من ظلمنا، ولا تخيب فيك رجانا، وانصرنا على من عادانا، ولا تجعل الدنيا أكبر همنا، ولا مبلغ علمنا، ولا إلى النار مصيرنا. بۇنىڭ بەزى سۆزلىرىنى باشقىلار، ئۆلىمالار قېتىپ، ئاۋۇتۇپ دۇئا قىلىشى مۇمكىن. بەزىسى شۇ ھەدىسلەردە ئەينەن كەلگەن. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىلغان دۇئا. ئۇنداق بولغانىكەن، مۇشۇ كېلەركى قېتىمدا سىلەر مۇشۇ دۇئانى يادلاپ كېلىڭلار. ئۇندا تاپشۇرۇق. ھە. ياكى ئەسلى ھەدىستە كەلگەن لەۋزىنى يادلىساڭلار مەيلى. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.